الله يسعد لي مساكم. وصلني هذا الطلب ونفتحه مع بعض ونشوف شنو المفاجأة اللي فيه. الله أكبر، عزة الله. هذا الأذان المغرب عندنا. بعد الأذان نكمل المقطع. نكمل المقطع خير. مفاجأة. توقع شنو؟ شاحن الأصلي، تليفون الباندا. ذكريات جميلة، أعتقد الكل يذكر هذا الجهاز. أصلي من الشركة نفسها. الحين بنشغله ونشوفه معاكم مع بعض. طبعا هذا الشاحن حقه. الله، ذكريات قديمة. اشتغل لين حاطين مثل البلاستيك على المكان الشاحن، لازم نشيلها عشان يشتغل الجهاز. الله، هني مكان الذاكرة كانت 16 ميجا، مو جيجا، 16 ميجا و128 و32 اعتقد. الشاحن هني يشحن. طبعا جهاز شغال ممتاز، نجربه مع بعض. الله، طبعا شو نسوي الحين؟ نركب له ذاكرة، نختار من هالذواكر اللي عندنا اللي هني، نركب له، نختار له هذه. الله، البطارية القديمة ذكرونا. جبت لها هذه الوصلة ذاكرة. أول تليفونات النوكيا كان made in فنلندا، كان فنلندي الجهاز. إذا فنلندي خلاص هذا الجهاز أصلي. طبعا حطيت له هذه الميدالية. جيل الطيبين يحبون هذا الجهاز. تذكر هذا الجهاز؟ والله هذا شو اسمه يسمونه؟ باندا. باندا. وهذا عندك؟ شغله هني من فوق، اضغطها ضغطة مطولة. والله لين وقت. شو الحين يشتغل صوته. هذه علامة نوكيا من يشتغل الجهاز. الله حلو. اي طبعا تحط الوقت هني. يلا okay. يا قاعد اسجل. قاعد تسجل؟ ايه الحين انت ب 2004 2005. 2004 2005. الله هذاك وقت حلو، يفرق عن الوقت اليوم 2025. ايه هناك في ناس طيبة وفي ناس جيل الطيبين على قولتهم يقولون عليهم. شوف شغل، اسمع صوتك. الحين في 2004. شو؟ شو الفيديو؟ بس 10 ثواني. خلاص الثيمات اللي فيه تغيرها. ب 2003 كان عندي، تذكر؟ اي هذا 2004، 1/1/2004. صنع يعني ب 2004 يجوز. هو ب 2003 صدر. اي بس خلينا نشوف الساعة وين والتاريخ، ولا ضيعت. Tools. دش على الاعدادات. كاميرا، اي اعدادات، كنا وين نروح نغيرها؟ Profile، General. اوه هذه نغمته، اسمع النغمة أول. الدقة القديمة. حلوة. اي. حلوة. I think. الله، هني كنا نروح يبقى الرسايل، نغير الذاكرة، استديو، تحط خيارات، بعدين تنزل على ال setting تحت. فيديو، اسحبها على جنب هذه، او الرسائل، لكن نروح على الرسائل. الحين هو احسن ولا الايفون؟ الايفون احسن؟ هذا الايفون؟ اي برايك الايفون احسن ولا هذا؟ هذا أحسن. هذا وقته كان الزمن جميل. هذا زمن جميل، اتصال، رسالة، سمعت؟ اي الحين ال social media فضايح. فضايح. اي والله صح. فضايح، لا يبا. عز الله صح. لا مو ما تكون شغلات في زينة ما نبيها. عز الله هذا صح. قبل شحالات. كان هذا اتصال. يجيك اتصال. ايه. تراكض عليه العالم كله. عز الله صح. لا وكان حلو بس رسائل. ايه رسائل واتصال. وشغلات بسيطة في صور وهذا بس مو مثل الحين social media. تذكر. زمان زمان أول يختلف. لا يبا. هذا إذا سافر يبكون عليه. إذا شال مشكلة، إذا شال تعال المصيبة. اي عز الله. كان إذا شال جارك أو غير سكنه. مصيبة. اي. تصير منايح وتصير هالبيت هذا بحزن، تلقى لك اسبوع شهر زمان حزن. صح. فلان شال، الحين لما يشيل منك فلان تقط وراه 10 حجرات. الله فكنا منه. والله يبا. اي عز الله صح. والله زمن تغير. جيراننا. اي. مرة جيراننا رحلوا من عندنا والله بكينا قبل نبكي. هم جيران، لا من اصلنا ولا من بلدنا ولا من كذا ولا من يعني. في سنة هذه يبا؟ هاي تقريبا بال 75 بال 74 بال 70 يعني بداية ال 70 يمكن اذكرها. بالجهرة ولا؟ بالجهرة، احنا كلنا بالجهرة. ايه. هذا قبل اهلنا كانوا بالمرقاب. ايه. وبعشيرج بالديرة داخل السوق. ايه. بعدين يمكن يو للجهرة، يو بداية الستينات للجهرة. ايه قديم. بداية الستينات. الحين الناس اللي بكندا واللي بامريكا واللي باستراليا واللي تشتتت هالاربعه. وما تنسى جيرانك، تذكرهم للحين. انا اشوف وانا صغير هذاك الوقت. طبعا الجهاز اصدر بسنه 2003 وكان عندي في هذاك الوقت، عشان كذي لها معزه خاصه عندي ووصيت عليه طلب خاص. وفي تليفون ثاني ان شاء الله راح يوصلني واصور فيديو معاكم. اخوكم مبارك ومع السلامه.